तहफ़्फ़ुज़ दीन ने कर दिया है नाम रक़म, ज़हनो दिल का गुलसिता हो रहा है इससे नम। الحمد لله رب العالمين، وأصلي وأسلم على المبعوث رحمة للعالمين، نبينا وإمامنا وقدوتنا وسيدنا محمد بن عبد الله، وعلى آله وصحبه وأتباعه إلى يوم الدين. أما بعد، فبهذه المناسبة الكريمة التي تستضيف فيها وزارة الشؤون الإسلامية، وعلى رأسها معالي شيخنا الدكتور سليمان أبا الخيل حفظه الله تعالى، الذي حرص على إقامة هذه الندوة وأذن بها فور اكتمال أوراقها الرسمية. وكذلك نشكر لفضيلة الشيخ طلال بن أحمد العقيل الذي اختار هذا المكان وشرفنا بالتكليف بأن نكون مستقبلين ومضيفين لأصحاب الفضيلة الذين أكرمونا ووفدوا من بلاد الهند وبلاد باكستان، وعلى رأسهم صاحب المعالي الشيخ أبو القاسم النعماني مدير جامعة دار العلوم حفظه الله تعالى، والمشايخ الذين حضروا معه، فنسأل الله عز وجل أن يجزيهم خير الجزاء على تجشمهم عناء السفر ومجيئهم إلى إخوانهم في هذه البلدة الطيبة المباركة التي جعلها الله عز وجل بوابة للحرمين الشريفين. حضروا ليجتمعوا بإخوانهم وليكون موضوع حديثهم عن الإمام الأعظم أبي حنيفة النعمان بن ثابت رضي الله عنه وأرضاه، هذا الإمام الذي هو أحد أئمتنا الأربعة الذين يفتخر بهم أهل السنة والجماعة، ويعتقدون عقيدتهم ويسيرون في ركابهم ويدينون الله عز وجل ويعبدونه بما وصل إليه اجتهادهم وفقههم، فرضي الله عنهم وجزاهم عنا خيرا. فإننا مهما بذلنا لنشكرهم ونثني عليهم على ما قدموا للمسلمين فلن نستطيع، وقد أمرنا رسول الله صلى الله عليه وآله وسلم أن إذا عجز أحدنا عن الثناء على أحد أو شكره على ما قدم أن يقول له جزاك الله خيرا. فنحن نقول جزى الله أئمتنا الأربعة، وعلى رأسهم أبو حنيفة النعمان رحمهم الله تعالى، جزاهم عنا خيرا على ما قدموا وهدوا وأرشدوا وعلموا. وإن هذه البلاد المباركة التي من الله عز وجل عليها بوجود الحرمين الشريفين المباركين، ومن عليها بحكومة جعلت دستورها تحكيم كتاب الله عز وجل وسنة رسوله صلى الله عليه وآله وسلم، وأنه لا مصدر للتشريع غير هذين المصدرين الكريمين. وهذا الذي قامت عليه الدعوة الإصلاحية التي خرج بها
شيخ الإسلام محمد بن عبد الوهاب رحمه الله تعالى، الذي قال لما سئل ما عقيدتك قال إني أحمد الله عز وجل أن عقيدتي هي عقيدة أهل السنة والجماعة التي كان عليها صحابة رسول الله صلى الله عليه وسلم، أبو بكر وعمر وعثمان وعلي، وعلى ما كان عليه أئمة أهل السنة والجماعة الأربعة أبو حنيفة ومالك والشافعي وأحمد رحمهم الله تعالى، أدين بدينهم وأقول بقولهم. وهذا الذي نعلمه من جميع إخواننا في مشارق الأرض ومغاربها، إلا من شذ وانحرف وخالف. أما من كان على دين الأئمة الأربعة فهو على هدى وصواب بإذن الله تعالى، وهو من الأمة المنصورة التي وعد رسول الله صلى الله عليه وآله وسلم أن تظل على الحق منافحة عنه إلى قيام الساعة. فنسأل الله عز وجل بأسمائه الحسنى وصفاته العلى أن يحشرنا وإياكم تحت لواء نبيه محمد صلى الله عليه وسلم، وأن يقبضنا إليه غير مبدلين ولا مفتونين. نسيتك يا شيخ. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله النبی الامین وبعد. مہمان محترم نے شیخ احمد الحمدان دامت برکاتہم نے سب سے پہلے حمد و ثنا کے بعد معالی وزیر الشؤون الاسلامیہ کی ان کا شکریہ ادا کیا کہ ان کی اجازت سے یہ کانفرنس یہاں منعقد ہو رہی ہے، اور ساتھ میں شیخ طلال العقیل کی محنتوں سے یہ حال دیا گیا ہے اور یہاں اس کا اجازت حاصل کی گئی ہے دینے کی. اور پھر مہمانان گرامی جو دور دراز ملکوں کا سفر کر کے اور مشقت اٹھا کے یہاں آئے ہیں، حضرت مولانا مفتی ابو القاسم صاحب جو دارالعلوم دیوبند کے محتمم ہیں، اور دیگر اکابرین کا شکریہ ادا کیا کہ دور دراز کا سفر کر کے اور مشقت اٹھا کے یہاں حاضر ہوئے ہیں. امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ کے بارے میں آپ کے سامنے ان کے کارنامے اور ان کا مقام بیان کرنے کے لیے فرمایا کہ ائمہ کرام اور امام جن کے سب سے بڑے امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ ہیں، جو امام ہیں جن پر ساری امت کو فخر حاصل ہے اور جن پر ہم فخر کرتے ہیں کہ یہ ہمارے امام ہے، اور جن کے بتائے ہوئے راستے اور رہنمائی کے ذریعے ہم دین پر عمل کرتے ہیں، کہ انہی نے جو ہماری رہنمائی کی ہے ان کے رہنمائی کے ذریعے ہی ہم اس دین پر عمل کرتے ہیں. اور پھر محترم مہمان نے یہاں ذکر کیا کہ یہاں الحمدللہ ایک کانفرنس اس ملک کے اندر منعقد ہو رہی ہے جہاں حرمین شریفین ہے، اور جہاں دین کی ایک اہم دعوت اور ایک اہم تحریک چلی اور شروع ہوئی، جس کا اثر دور دراز تک پہنچا، جس کو شیخ علامہ محمد بن عبد الوہاب رحمۃ اللہ علیہ نے شروع کیا، اور جن کا عقیدہ بھی انہی ائمہ کے عقیدے کے موافق اور مطابق تھا، اور جنہوں نے اپنے مکتوبات میں یہ ارشاد فرمایا کہ ہم ائمہ سلف صحابہ کرام کے عقیدے پر چلتے ہیں. ہمارا عقیدہ وہ ہے جو عقیدہ حضرت ابو بکر اور حضرت عمر حضرت خلفائے راشدین کا عقیدہ تھا، اور ہمارا عقیدہ وہ ہے جو عقیدہ ائمہ اربعہ کا تھا، امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ، امام مالک، امام شافعی رحمۃ اللہ علیہ، امام احمد بن حنبل. ان ائمہ کا جو عقیدہ تھا وہ ہمارا عقیدہ ہے. اور فرمایا پوری دنیا کے اندر امت اسلامیہ انہی کے عقیدے پر چلتی ہے، اور ان کی مخالفت کرنے والے صرف چند شاذ لوگ ہیں جنہیں شذوذ کو اختیار کیا اور ان کی مخالفت کی اور ان کے عقیدے سے روگردانی اختیار کی. یہ گمراہ لوگ ہیں جنہوں نے ان ائمہ کے عقیدوں کو چھوڑا اور اس سے ہٹ کر دوسرے راہوں پر چلے. تو فرمایا کہ ہمارا عقیدہ ان ائمہ کا عقیدہ ہے اور صحابہ کرام کا عقیدہ ہے، اور یہی پورے امت اسلامیہ کا عقیدہ ہے. اور یہ وہ عقیدہ ہے جو طائفہ منصورہ کا عقیدہ ہے، جس کے بارے میں آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ یہ طائفہ، یہ گروہ قیامت تک حق پر قائم رہے گا، اور لوگوں کی لاکھ کوششوں ہوں کسی کوشش سے ان کا چراغ جو ہے بجھایا نہ جا سکے گا. وأبشر جميع إخواننا ها هنا أن
عقيدة الإمام أبي حنيفة رحمه الله تعالى وصاحبيه هي العقيدة التي تدرس في كل جامعاتنا بدون استثناء، وهي العقيدة التي تدرس في جميع الدورات العلمية التي تعقد في جميع مدن المملكة العربية السعودية، وهي العقيدة التي ألفها الإمام الطحاوي رحمه الله تعالى في بيان عقيدة الإمام أبي حنيفة وصاحبيه رضوان الله عليهم أجمعين. وأذكر أنه لما جاءنا سماحة شيخنا الشيخ صالح الفوزان جزاه الله خيرا، وهو عضو لهيئة كبار العلماء في الدورة العلمية التي تعقد في جامع الملك سعود في جدة، سئل رحمه الله تعالى عن كتاب الفقه الأكبر، قال: وبعض الناس يشكك في نسبته إلى الإمام أبي حنيفة رحمه الله تعالى، فكان من قوله موجها طلاب العلم: لا تلتفتوا إلى هذه الأقوال وإلى هذه الطعونات، فهذا كتاب للإمام أبي حنيفة يقرأه أتباعه والعلماء الذين هم على مذهبه وشرحوه وأثبتوا نسبته، وهذا التواتر يكفينا في إثبات نسبة هذا الكتاب إلى الإمام أبي حنيفة رحمه الله تعالى. هذه مقدمة لا أريد أن أستأثر بها في الحديث، ونحن نعلم أنكم ما أتيتم إلا للاستماع لكبار العلماء الذين حضروا من الهند للحديث عن سيرة الإمام أبي حنيفة رحمه الله تعالى، وألحقنا به وإياكم والصالحين تحت لواء نبينا محمد صلى الله عليه وآله وسلم. أسأل الله عز وجل في ختام هذه الكلمة أن يجزي مشايخنا الذين حضروا خير الجزاء، وأن يجزيكم خيرا أيها الجمهور على حرصكم ومجيئكم وحرصكم على الاستفادة مما يقال. وأسأل الله عز وجل بأسمائه الحسنى وصفاته العلى أن يبارك في هذا المجلس، وأن يجعله خالصا لوجهه الكريم، وأن يتقبل منا ومنكم ما بذل ويبذل فيه، إنه ولي ذلك والقادر عليه. وأصلي وأسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين. मुहतरम मेहमान ने फरमाया कि हम इन आइम्मा किराम का शुक्रिया अदा करते हैं और हम इस शुक्रिया का हक़ अदा नहीं कर सकते। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि जब बंदा किसी का शुक्रिया अदा करे तो जाहिर सी बात उसका हक़ तो अदा नहीं कर सकता, तो उसको जज़ाकुमुल्लाहु खैरन कह दे तो इसका शुक्रिया का हक़ अदा हो जाता है, उसका बदला अल्लाह ही दे सकता है। तो हम इन आइम्मा किराम का शुक्रिया अदा करते हैं। और फिर एक अहम बात फरमाया मेहमान मोहतरम ने कि हम आपको खुशखबरी सुनाते हैं, आपको खुशखबरी सुनाते हैं कि यहाँ इस मुल्क के अंदर हमारे जितनी भी यूनिवर्सिटियाँ हैं, यहाँ जितने भी जामियात हैं, इन सारे जामियात के अंदर वो अक़ीदा पढ़ाया जाता है जो अक़ीदा हज़रत इमाम अबू हनीफ़ा रहमतुल्लाह अलैह का और उनके साहिबैन का इमाम अबू यूसुफ़ इमाम मुहम्मद रहमतुल्लाह अलैह का, ये अक़ीदा यहाँ के सारे जामियात में पढ़ाया जाता है। और यहाँ जितने तरबियती कोर्स होते हैं मस्जिदों के अंदर पूरे सऊदी अरब के अंदर, उन सारे तरबियती कोर्स के अंदर वही अक़ीदे की तालीम दी जाती है और वही अक़ीदा पढ़ाया जाता है जिसको अल्लामा तहावी रहमतुल्लाह अलैह ने तहरीर किया है और इमाम अबू हनीफ़ा रहमतुल्लाह अलैह का अक़ीदा और साहिबैन का अक़ीदा उसको बयान किया है तफसील से उस किताब के अंदर। तो वही अक़ीदा यहाँ हमारे मुल्क के अंदर उसकी तालीम दी जाती है। फरमाया इसी तरह एक तरबियती कोर्स जद्दे में जामिया मलिक सऊद में हुआ था जिसमें शेख अल्लामा फौज़ान सालिह अल फौज़ान जो हैयत किबार उलमा के मेंबर हैं वो हाज़िर हुए थे और उन्हीं ने भी दर्स दिया था। उन्होंने उसमें किसी ने उनसे सवाल किया कि लोग इमाम अबू हनीफ़ा रहमतुल्लाह अलैह के मुतालिक जो किताबें मंसूब हैं उनके बारे में शक का इजहार करते हैं, बहुत से लोग ऐसे हैं। और फरमाया ख़ास तौर से फ़िक़्हुल अकबर के ताल्लुक़ से पूछा कि उसके ताल्लुक़ से लोग शक का इजहार करते हैं कि इमाम अबू हनीफ़ा की किताब नहीं है,
تو انہوں نے فرمایا کہ ہاں بہت سے ایسے لوگ ہیں جو شک پھیلانا چاہتے ہیں، لیکن فرمایا کہ ان کی باتوں سے یہ بات واضح ہوئی کہ یہ شک کی طرف ہمیں توجہ نہیں کرنا چاہیے، یہ پروپیگنڈا جو لوگ پھیلاتے ہیں اس کی طرف ہمیں نہیں جانا چاہیے۔ جب ان کی اس کتاب کو اور ان کے عقیدے کو امت کے اندر تسلیم کر لیا گیا، ان کے ماننے والے، ان کے متبعین اور بڑے بڑے علماء اس کو پڑھتے رہے، اس کو شروحات اس پر لکھتے رہے اور اس کو تسلیم کرتے رہے، تو ایک طرح سے اس کو تواتر حاصل ہو گیا اس کی قبولیت کو، تو اس پر کوئی شک کرنے کی گنجائش باقی نہیں رہی۔ اور پھر مہمان محترم نے دعا پر اپنی اس مجلس کا اختتام کیا کہ ہم باقی آنے والے مہمان گرامی جو دور دراز سے آئے ہیں ان کو موقع دیتے ہیں کہ آپ کے سامنے جو بات رکھنا چاہتے ہیں رکھیں، اور ہم زیادہ دخل انداز نہیں ہونا چاہتے۔ وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔